السلام عليكم ورحمة الله تعالى وبركاته طاوض يا شيخ قيمها قدر انت يحشمة نقمضن ميل كستوات كقسو قنتين تافاها دونيدا ومركة لئية تحناها تاريخ دا الشيخ السحاق بن أحمد قوت آلا بهل كانوا قبرتين إن آني ديقو ساقود بنا أمد كتالا عطان يوتيوب شنال كاني وقيبتي اللبية صدنات اي تحناها تاريخ دا الشيخ السحاق بن أحمد وقهري وحمها النقود أن يوصبنا ذي الله سريه سبحانه وتعالى إن قدق أمد مسلمين لو نسو رجلي إن آن إذيك هو نبط قبع أنك هو نبط قبع أنه هل كان إذيك ساقود بنا برنامج كان انتحناها تاريخ دا الشيخ السحاق بن أحمد ما هدنقى عليك السكو سيدوك لو واحد سكنا وما هدنقنا قراءك تاريخ داني عبد الرساق أقل أحمد أوه أقوياك قراء تاريخ داني راد راع دير كدبنا افتيمية تاريخ دا نبطى آن الشيخ السحاق بن أحمد وحنا نمرنا بموقنين احترام قدرين شرف إيو ما هدنق با هل كان أمرننا أحسابتك لدوان أيه وكو كان سكون طافيها الدنيا ده إيه ما عليك استسلي ده طوسك أو نصع ده برنامج كتحناها تعريق للشيخ السحاق بن أحمد سيدوك لوحا إيه ما هدنق قارة نقام متيستا إسلام مركع سنة أن وقام هد علينا لرجالين تا شوكتا ده أه إثان إيه مركي أنو بلولي أين لقرب تاريهين قيب تا كومنتيكا شخصياتك إيه سيدا شوكتا ده أه uga mahad celiya isla markaasina noo dhiri galiya in aanu si habsami ah ugu soo gudbino qayb qaybta ay ku xigto ee taxanaha taariikhda Sheikh Saaq bin Ahmed ay kaga mahadnaqayaan sida wanaagsan ee ugu soo gudbino daawadayaal markasta dhiri galintii waa shidaalka kaliya ee idigu adeegayno waa la mid aanu idiga mahad celinayno isla markaasina aanu idiga mahadnaqayno sida wanaagsan ee noo dhiri galinaysan daawadayaal waxa barnaamijkan sida quruxda badan leh isugu kisaaday isla markaasina isugu kisoo dubartay aniga waa maxamed xasan sheekh maxamed waxa aalaaba idii daadihiya isla markaasina idii daadihin doona daadihiya barnaamijka radwan cabdirashid oo aalaaba sida quruxda badnaydaad uga barateen halka idiga si aan ba qaadi doona qaybtii 20-aad ee taxanaha taariikhda sheekh saaq bin axmed ردوانا واحد سجنابه وادقا بل كسر هو هذا هل كان سيلو قصي ود طيب تلبي الصدنات اتحناها تاريخ الشيخ سعاق بن احمد مهد سنة شبا دا وضيال وحد حنين ينوم ريسي شاكا داي دحمرتي الشيخ سحاق يا محمد حسن البصري كاسو اي نوم ريسي مركو الشيخ سحاق وقو ورمي ان بقر كم مقالة دا الشرف و او قوريي قبرد او دالي كدبنا اي هل كاسو قو داشي لبدي سيويل الدرعان اي شريف هتبا ينسو قدا قلنو حنين اني طبان سندود كدب dibaato hor leh ayaa markii la igu habsatay markii uu Ameerkii geeriyooday ee uu taladii la wareegay weel waader u ahaa oo aan garanayn xididnimada iyo qadarinta culimada toona kaasoo markiiba nagu bilaabay colaad hor leh oo ku dambeysay in xabsiga la itaxaabo kadibna hadcad la iga soo mustaafiriyo hantidaydii gurigeygii caruurtaydii iyo qoyskaygiiba oo waxaan markii la soo firxaday dhinaca deegaanka Jowf halkaasi oo Ameerkii halkaasi ka talinay si xushmad iyo qadarin weyn ku dhahan tahay imaamusay ina guuriyay gabadh uu dhalay taasoo halkaasi igu dhashay wiil iyo gabadh markii aan muddo sanado badan ah oo kor u dhaaftay 12 sanado halkaasi deganaa ayaan u amba baxay dhinaca Xijaaz si aan waajibka xajka u soo guto gudashadii xajka kadib ayaan go'aansaday inaan sii maro adeerkii Yuusuf bin Maxamed ka hor intaana dib ugu noqon magaalada Al-Jawf si aan qaraabadaydii u xiriiriyo wuxuuna isna isiiyey gabadh uu dhalay oo aad quruxdeeda moodid biyo dahab habeenidii hore een qabay ee deganayd magaalada Al-Jawf ayaa markiiba maqashay guurkaygii waxayna iyada iyo aabaheeda igu soo waaleen warqado xambaarsan aflagaado dalqaaf ah taasoo ay ku soo nuuxnuuxsadeen in aanan dib agtooda uga wareegin waxayna dhibaatadaasi kale iyana igu kaliftay inaan mar labada caruurtaydii kaga huleelo deegaan kale oo aan qaxooti ku ahaa waxa taasi igaga sii daran inay muddo yar kadib dhibaato kale oo hor leh igu soo biirto taasi oo ahayd markii ay geeriyoodeen gabadhii aan dhalay iyo hooyadeed muddo bil ah waxa taasi ii xigtay inuu sanad kadibna uu geeriyooday adeerka Yuusuf iyo xaaskiisi iyo caruurtiisi oo idil tiraanyadaasi murugada leh ayaa i dareensiisay godon xaddaaf ah waxayna igu abuurtay sidii aan ahay qof cidla ciirsila ku godoomay oo kale waxaase dhibaatooyinkaasi xiriirsan ee isdaba jooga ah ee igu habsaday igu dhiirigeliyeen inaan xagga Rabbi u jeesto oo aan isaga oo kaliya
عسكدو مددو محمد حسن البصري ولد جوغي شيخ اسحاق وحو غا ورمي تاريخ نولدكيسي اوردن مددي او كلا دغنا دياب مخا سيلا هرر يو بورليدا چرتر تاسا او كو صفا فاسن غا ورمي الا يو مركي او سو دغي مغالده مايد حسا هاته وحا قرالده كولانكاسي كا ورمي اكا موقدا انو محمد حسن البصري او غورينتي او ادولا يابانا سوات او شخص حاقو دارتاي انو مقالة دا مير داگو وايا واحا او اركي انو دح داگي داد بدو اه او ميدا كودو مدو ياحي واحا كلاو او اركي ان دح داگان عشاها داد كاسي بدو دا اه داد كاسي بدو دا اه اي داگان ككلا حيستا كونها الله افكا كلايان عربيگا احاين ان اي تفيرتي ساكو كياني دونتو ان اي كالونتو افكي عربيگا احا يا ابترسين تو دي سادا نيمدا احاي محمد حسن البصري وارين تاسيكا ورام يا شيخ محمد نفتا دوري بيسا اي عدو فغانيسا تل كاجي يو اهل كاجي او ايدل ميانات كعب سنين ان اي تفيرتا دا مستقبلكو كالونتو ابترسين تو دا اي سيد حسين كو ابترسان ايان وحونا يغو جوابي وحان نفتا دا كبر باري عبس دا الهي وحونا الهي اي بدامي ان ان هال كان كاجي نبت قلي دونو عداد اسكال لغو هاي علماء دا ووين يا حسن يا حسين كو ابترساتا سيدو كالا الهي ايا اي جعليسي عيد دردولكن يددك عن هال كان اوغو يميد با تفيرتيدنا ان مدة اي كقرصونان دونتا تاريخ ديدو هسا اهاتي او قدن بينتا وحاو عدان دونتا هلك اي كسو جيدان مر اللالا مركي او شيخ سحاق دميي جوابتا ايا او بلابي قباي دير او كغو ورم ايو تاريخ دي سيو ايدي تيو او قباي غاسكو قران يهي افك عربيغا كانا كوبان يهي الا ايو بقل ايو شنيا كتن تيحود وحاينو هلك نكو صوبر ديگي دوننا شرحات ديسا او اف سومالي اح شيخ سحاقنا وحاو قبعي قاسي كو بلاباي إلاها يو مولاها يجي يو اديغو اوكال ايا ايان عيرسان ايا اي اديغا اي الالي اي اديغو اي الالي اموراها يغو ايدل اسي جوكتا احنا يغو هاري شرفتا اد عسيسكا اح ادي اي سو قادي ديباتانا وحا موقتا ان كوربادا ديباتا داسي مار اون ايغا بيحي دونتو إلاها يو وحان كوي ديسان ايا اناد كوربادا ايا ديباتا دا ايغا دول قادي ايغا دول قادو فالدiga كتابك اغا كريمك اه وحاك لوان الهو كوي ديسان ايا انا دي وافجيسيد خيرك ايا هانونك او ادي قمان نيساتي كسوغناشاها وهو غان سنان تادا ادي ايان كو صوبان ديگاي انا ديگا دل قادي ديباتو انكاسي كواسو انيگانا يغووين ادي قادستو دو كو فضو دحاي وحاكو سو عوضي ادوان كاگان اد اوكتهاي ارميه سو ايدل ادي ايانان ارين كايگان او ايدل كور ايو هوسبا او ديبتاي نحرس نبدغي يكركي ساها تنبي محمد إلا هاي دورتي تفير تيسي أو ديباتوين حوغن كوكوسو هبسدين أناغ يهل كيغي أو إدنلا وحان نسو قادي ديباتوين كاسي تيو أناغ يهل كيغي آنو سن نبد آيسكيغ دغن نهي أو آنو كود ترنو راحاو إلا هاي نغو ما نايستي مال إيا دون با أيون باي مركل إيا ديباتوين آن عدين النبر أردغي كارين نغوسو هبسدين تاسول دوسي حاقي أي لهايين تفيرتي عيدا شاي فادم السهرة وحانا ديباتة دا نسو قارسيي كوا او قلبيغو قدق احنقضي وان الهي كعبسانين كوا صنو قورعي سيدا حولها اوكالي فاتر كستو او دوهانينا وحا او داديي ديقا يجي حتى وحا الاوين دردارن كي اووغ ينبي محمد مناي دورين وحيكو قرنا كتابك الهي سودة چيي تيو ديباتة دا سو ايدل نحيستو ايانو هادنا متصابرناي او آنو دل قادناي حسا احاتي وغدن بايتو وانو واد كيسان كرو ويني ان آنو ديباتة دا سي حميلنو آباهي اووغي يو ويحي او سير دالي او ايدل ايا مركليا كسو ودا باركعي دولكي آنو كسو بربارني او ايكو بيرنهين نوع كستو او ميدا احي وحينا تيرادا يدو كور او دافتي دور يساقاشان قف او وايل يا عرور بكو چيران كا غوريتان كا دولكاسنا ماي احي ميد اناغا نغاتي ميد او آنو دوراني اي وحي احي من نالاقو قصبي او آنو نلافاها ييغا لاسو بحساني وحانو نالكاسي كاكا سو تاقني كوريها ييغي او اي دحيالان هانتي دا يادي او ايدل ماركي آنو مدر دير سو سعني ايانو سو قادني مدينة او او كو يالو حانم كين نبيغا لا دورتاي وحانو هالكاسي داقنين مددي ويلاهي نو قدري مار علالة ماركي او غير يودي او اوغي ايانو كو كلا يعني او قوف والبادين عو داقاقي واي اساق ايا اسكو ويل آنو كو ديرسانو ولاليهي ودى چوغي اياي اني بدنا عودا قاقضي ارين تاسينو حيا حيد ارين او قدري او حكومي الاها اون كان او ايدل اومي آبهي ولالدي يو ويحي اي دالين او ايدل
oo aan anigu ku jiro ayaan u soo dhaqaaqnay dhinaca dalka Yemen. Markii aanu halkaasi muddo deganayn ee warwarkiinahay naga baxay ayuu geeriyooday aabahay, waxaana qasab nagu noqotay in walaalihii meel kaliya wada deganaa oo qofba dhinaciisa uu Ilaahay u qadaray ee uu u fudaydiyo u dhaqaaqo, toosa aanu u kala firdhannay sidii markii hore nagu dhacday oo kale. Anu waxaanu soo socdaalay dhinaca Maqrib, halkaasoo aan ka bilaabay duruus ku saabsan sharciga uu Ilaahay soo dejiyey, taasoo ay wada hoggaansameen qabiilooyinka halkaasi degayay oo idil iyo suldaankii u talinayay, ilaa iyo markii uu suldaankaasi geeriyooday oo uu Ilaahay ruuxiisi u qaaday dhinaca daawadayaasheeda. qiimaha qadarinta iyo xushmadda naga mudano. intaasi waxaan kusoo gabagabayn doonaa qaybtii 20-aad ee taxanaha taariikhda Sheekh Sacaaq bin Axmed, oo aad aalaada halkan si toosa maalin kasta ugala socotaan. waxaan naga xusuusina in aana idi dhaafin inta aynu ku kulmi doono qaybta 30-aad ee taxanaha taariikhda Sheekh Sacaaq bin Axmed. waxaanan idinkaga tagannaa isma dhaafno kulanti dambe oo xiiso leh, haddii allah awoodda la ogolaado. qaybtan qaybta xigta waa qaybta 30-aad ee taxanaha taariikhda Sheekh Sacaaq bin Axmed, haddii allah awoodda la ogolaado. waxaanan idinku dhaafnaa assalaamu calaykum waraxmatullaahi tacaala wabarakaatu, iyo amaano alle. Thank you.